این چهارمین امروزه سیومین نمایشگاه لایه‌های بهترین میباشد و تا آخر سال روان باز یک نمایشگاه دیگر به نقشه گرفته شده است. هدف اساسی تشکیل نمودن نمایشگاه‌ها و آزمون مذکور این تکمیل فعالیت لایه‌کشی و معماری در شهر و ناحیه‌ها، احیا و تکمیل دادن مکتب ملی معماری و لایه‌کشی با استفاده از سرچشمه‌های تاریخی صنعت معماری نیاگان، گسترش دادن فعالیت معماری، لایه‌کشی، شهرسازی و ساختمانی در شهر و ناحیه‌ها میباشد. موادهای ذهنی که از عناصر ملی علمی اساسناک شده سرچشمه میگیرند و از تاریخ سنجشی تاریخ گذشته معاون وزیر ساختمان جمهوری ترکستان یوسف قربان شمسولاش حضور دارند و این کسانی که شناس شدند. آزمونی که امروز ما دیده ایستادیم این دومین آزمون هست از طرف کمیته معماری و ساختمان نزد حکومت جمهوری ترکستان تشکیل کرده شده است. در آزمون دوم صفت لایه‌ها نسبتاً با آزمون یکم خوبتر و بهتر پیشنهاد شده‌اند. چون که ما در آزمون یکم دیدگی بودیم لایه‌ها اونقدر آمادگی از طرف معماران نبود. در آزمون دوم با آمادگی پورا معماران لایه‌های خود را پیشنهاد کردند. در همه لایه‌ها عنصرهای ملی در اکثریت لایه‌ها گویم خطا نمی‌کنیم عنصرهای ملی دیده می‌شوند. در номинации биноҳои ҷамъиятӣ ҷойи сеюм сазовори КВД лоякаш ноҳияи Ваҳдат барои чойхона дар шаҳри Ваҳдат мукофотот мешавад. концепсии КДПи панҷшанбеи шаҳри Хуҷанд сазовори ҷойи дуюм гашт. Шаҳрофар барои бинои майдони теннис дар варзишгоҳи маркази ҷумҳуриявӣ сазовори ҷойи якум гашт. Савир барои кори лоиҳаи маҷмӯаи баландбошона бо инфраструктураҳои марбута дар соҳили сердарёи шаҳри Хуҷанд сазовори ҷойи якум гашт. Шаҳрофар барои бинои маъмурии хадамот дар шаҳри Душанбе сазовори ҷойи якум гашт.